دمقبوز بلوچستانی اینو دوشنبه نادی شش مئی سال راہدار بیس تو چارے بلوچستان ٹوڈیان اینو نا علاقائی احوالات تنما میزبان الیاس بلوچ حاضرے آواران کو زگیرہ پاکستان نا فوج اراور نائے لاپت کرے ننا چھنا دے دہ دے اس کا پاش کننگ تب تو بولے دگان ضربت اس کا لانگ مارچ کرون پریس کانفرنس کوئٹہ جبری لاپت بندگاتے پاش کننگ کن لگو کا کیمپ 5,400 دے پورب ماس تربت نا علاقہ ملکی باغٹی جنات دے دون منصوب واقعہ غازی دی انسانی کارستانی عوارے او دا خبر تالان کرتا علاقہ نالت مخلوق او تا جاگ خاتا ہم بے دخل کننگ خواہر دیر بکی جعفر آباد لورا لائٹی فائرنگان چار بندگ موتنا کو اچھی چار ٹھپی مز کلات ورڈ ہاتھ سگا دیتی زال بولتو نوارے را بندگ موتنا کو اچھی مز ضلع گوادران بلوچستان اسمبلی نا رکن مولانا ہدایت الرحمان درشان کرے نور کے گوادرے ارا بش کننگ ناقابل قبول و عمل سے گوادرے ارا حصتی بش کننگ سامراجی او نو آبادیاتی پالیسی تا تسلسل نیشنل ڈیموکریٹک پارٹی پروفیسر شفقت اللہ مینگلا فائرنگ کرو کا پولیس افسر نا خلاف کاروائی کرنے گے جمعیت علماء اسلام آواران کولوانا علاقہ گیشکور سنڈم نہ رہیں گو کا شاہ نواز وہ مسلم راشد نامار پینیا ارا بندگ پار کے فورس ذاتا دوتیان ہنو کا دے لاپتہ کننگانو ہراتا ہی چوڈس سفق تربت گلی بلے دنا رہیں گو کا عارف غلام جبری لاپتہ مسلم عارف نباب لاپتہ نسرم پیربش پذیر غنی او فتح میار نہ خاندان والا بلوچ یک جہتی کمیٹی نہ رہنما مولانا سبقت اللہ شاہ جیتون اوار تربت پریس کلبٹی پریس کانفرنسان درشان کرس پارے نور کے مسلم عارف نہ عمر 5 سال او دے 5 جون 2020 لاپتہ کریر اوک اعلان کریر کہ او تتون اوار ننا ایلو لاپتہ مرو کا بندگاتے اگر دہ دیٹی پھاش کتوس تو اوک بولے دگان تربت اسکان لانگ مارچ کرور وقت اس کی لانگ مارچ ہرا وقتا تربت سرمس تو اوک مونی تینا لاہ عملے اتور بلوچستان علاقہ ڈیرا بگٹی ٹی زمین نا تنازع ٹی را گروپ نا نیامٹی فائرنگان ارا بندگ موتنا گواچی او چھار چھپی مسور انگ جعفر آباد ٹی ہنو کانن کان سلا بنداک فائرنگ کرس 22 سالنا عبد الرحمان پینیا ورنائے موتنا گواچی کرے نور لورا لائٹی زمین نا تنازع فائرنگ ٹی غلام حیدر وزیر خان نا مار پینی او بندگا سپارک ٹھپی میں سارا وقتا او دے اسپتالا درے تو اوک دم تسور کلاتنا علاقہ کوہنگ کلی شاہو زیٹی واشنگ مشین نا سبباں زال بولے کرنٹ ہل کو موتنا گواچی کرے خوشدار نہ تحصیل وڈ وہر نہ حدہ روڈ نہ حادثی نبی وار اسپنی بندگس موتنا گواچی او پیم بندگس ٹھپی مسنے